وابوي اثنيناتهم من بغداد. اهلي هاجروا، راحوا لندن، راحوا اردن، واخر شي اجوا للامارات وجابوا شموسة. تخيلوا اني ولا مرة رايحة للعراق، ولا مرة قدرت اشوف البيت اللي اهلي يتزوجوا فيه او الغرفة اللي اخوي كان يلعب بالملاعيب، بس ادري انه حيجي يوم واني حروح. ما دريت اذا اسوي فيديو مكياج واحط اغنية او اتكلم، بس قلت اكو اشياء لازم انتم كجمهوري بعد تعرفونها عن شمس الفارس. كل سنة ابويا يقول يلا حنسافر لبغداد، بعدين تتأجل لحد ما صرت 17 سنة وما شفت اي شيء من بلدي. بالبلد اللي انا تربيت فيه كلنا كنا نحتفل بأعياد كذا دولة، يعني مو بس عيد الوطني الإماراتي، السعودي، العراقي، كلها، الكويتي بعد. وأهلي عطوني الحرية أتكلم بالطريقة.